ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىساغ 2020-يىل 2-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. بۈيۈك ئىران تور بېتىنىڭ ئوبزورچىسى كۈندە فىلىم تارقىتىۋاتقان، فىلىمدە نۇتۇق سۆزلەۋاتقان لى مياڭ ئەپەندى بۈگۈن ۋۇخەندە توك ئۈزۈلدى، سۇ توختىدى، گاز توختىدى، دېدى. ۋەزىيەت مۇشۇ. ئۇنىڭدىن كېيىن ھازىر 100 مىڭ كىشى كېسەل ياكى بىمار بىر دوختۇرخانىغا باغلىنىپ قالدى. دېمەك، بىر دوختۇرخانىغا 100 مىڭ كىشى باغلىنىپ قالسا، قالغان دوختۇرخانىلارچۇ؟ ۋەزىيەت مۇشۇ، ۋەتەنداش. بىز بۈگۈنكى لېكسىيىمىزنى تۈنۈگۈنكى لېكسىيەدە ئۈزۈلۈپ قالغان يەردىن باشلايمىز. تۈنۈگۈن تۇيۇقسىز ئۈزۈلۈپ قالدى، سەۋەبى، يەنە ھېلىقى مەن سىلەرگە داۋاملىق دەيدىغان سەۋەبلەر بىلەن ئۈزۈلۈپ قالدى. نېمە دېدۇق؟ قاتارلىق جايلاردا، بۇلغانغان جايلاردا يۇقۇملۇق كېسەل تارقالدى. زور بىر تۈركۈم جۇڭگولۇق ئۆلۈپ كەتتى. ياپونىيە ئارمىيەسى كېزىك باكتېرىيەسىنى ئوكۇل قىلىپ ئۇرۇپ، قوشۇمچە كېزىك باكتېرىيەسىنى يېمەكلىككە ئارىلاشتۇرۇپ بېرىپ، نەنجىڭدە ئەسىرگە چۈشكەن 3000 نەپەر ئەسكەرگە ئىشلەتتى ۋە بۇلارنى ئەسىرلەر لاگېرىدىن جەمئىيەتكە قويۇپ بېرىپ، كېسەل تارقاتتى. بىزنىڭ بۇ لېكسىيىمىز ئېسىڭلاردا بولسۇن، ھۆرمەتلىك ۋەتەنداش، ماۋزۇسى چۆچۈگۈدەك بىر ئىش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىيوخىمىيەلىك قوراللارنى تەتقىق قىلىپ ياسىغانلىقى 731-ئەسكىرىي قىسىمغا مۇناسىۋەتلىك ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 12-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىنغان. ئاپتورى شۈراڭ. تۈنۈگۈن كەلگەن يېرىمىزدىن باشلاپ، توختاپ قالغان يەردىن باشلاپ، بۇ لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. 1941-يىلى 11-ئاينىڭ 4-كۈنى ياپونىيە ئارمىيەسى خۇنەن چاڭدې شەھىرىدە چاشقان باكتېرىيەسى تارقاتتى. چاڭدې شەھىرىدە چاشقان يۇقۇملۇق ۋىرۇسى تارقالدى. بۇ خىل زور، يوق، كەچۈرۈڭلار، بۇ خىل ۋىرۇس بىر نەچچە يىل داۋاملاشتى. 2002-يىلى 8-ئاينىڭ 20-كۈنى توكيو يەرلىك سوت 3640 نەپەر چاڭدېلىقنىڭ شۇ قېتىمقى باكتېرىيە ۋىرۇس ئۇرۇشىدا ئۆلگەنلىكىنى مۇقىملاشتۇردى. 1943-يىلى كۈز-ياز ئايلىرىدا ياپونىيەنىڭ جىنەندە تۇرۇشلۇق باكتېرىيە ئۇرۇش قىلىش قىسىملىرى لۇشى دېگەن يەردە سۇ توسمىسىنى ئېچىۋېتىپ، سۇ ئارقىلىق ۋابا باكتېرىيەسى تارقاتتى. خېنەن ئۆلكىسى ئەتراپىدا ۋابا كېسىلى تارقالدى. زىيانكەشلىككە ئۇچراپ ئۆلگەنلەرنى ھېسابلاش قىيىن بولسىمۇ، تەخمىنەن 200 مىڭدىن 300 مىڭغىچە كىشىلەر يۇقۇملۇق كېسەل بىلەن يۇقۇملىنىپ ئۆلدى. يۇقىرىقى ھۆججەتلىك فىلىم يەنە مۇنداق ئاشكارىلىدى، يەنى NHK تېلېۋىزىيەسىدە بېرىلىۋاتقان، ياپونىيەنىڭ NHK تېلېۋىزىيەسىدە بېرىۋاتقان ھۆججەتلىك فىلىم مۇنداق ئاشكارىلىدى. ئۇرۇشتىن كېيىن 731-قىسىم، ئەسكىرىي قىسىم ھۆججەت ۋە پاكىتلارنى پۈتۈنلەي كۆيدۈرۈپ تاشلىدى. 2017-يىلى 8-ئايدا خاربىن شەھىرىدە تۈزلەڭلىك رايونىدا شىنجاڭ كوچىسى 47-نومۇرلۇق ئۆيدە. دىققەت، ۋەتەنداش! 2017-يىلى 8-ئايدا خاربىن شەھىرىدە تۈزلەڭلىك رايونىدا شىنجاڭ كوچىسى 47-نومۇرلۇق ئۆيدە تاجاۋۇز قىلغان ياپونىيە ئارمىيەسى 731-ئەسكىرىي قىسىملارنىڭ جىنايەت دېلولىرى كۆرگەزمىخانىسى ئېچىلدى. ۋەتەندىشىم، خاربىندا تۈزلەڭلىكتە شىنجاڭ كوچىسى 47-نومۇرلۇق ئۆيدە ياپونىيەنىڭ 731-قىسىم، يەنى ئەسكىرىي قىسىملىرىنىڭ باكتېرىيە ئۇرۇشى ياكى جىنايەت دېلولىرىنى كۆرگەزمە قىلىش كۆرگەزمىخانىسى ئېچىلدى. نېمە گەپ بۇ، ۋەتەنداش؟ تۈزلەڭلىكى شىنجاڭ كوچىسى، ياكى تۈزلەڭلىك بىناسىز ئۆيلەر دەيلى، تۈزلەڭلىكى شىنجاڭ كوچىسى دەپ ئىسىم قويۇپتۇ. شىنجاڭ كوچىسىدا 47-نومۇرلۇق ئۆي بار ئىكەن. بۇ ئۆيدە ياپونىيە ئارمىيىسىنىڭ ئۇرۇش دەۋرىدىكى جىنايەتلىرىنى، 731-قىسىمنىڭ جىنايەتلىرىنى كۆرگەزمە قىلىپتۇ. بۇ نېمە دېگەنلىك، ۋەتەندىشىم؟ قاچان؟ 2017-يىلى 8-ئايدا. مەن باشتىن سۆزلەۋاتىمەن سىزگە، 2017، 2018، 2019، 3 يىل ئۇيغۇرلارنى نەزەربەند قىلغان يىللار ۋەتەندە. ھەمدە ئۇيغۇرلارنى ئۆتكەن يىل 9-ئاينىڭ 20-كۈنىدىن باشلاپ ئىچكىرى خىتايغا يۆتكەپ كەتكەن يىللار دەپ مەن سىزگە سۆزلەپ كېلىۋاتىمەن. بۇ كۆرگەزمە ھەم 2017-يىلى 8-ئايدا خاربىندا تۈزلەڭلىكتە شىنجاڭ كوچىسىدا 47-نومۇرلۇق ئۆيدە كۆرگەزمە قىلىنىپتۇ. مېنىڭ مۇشۇ سۆزلىگەن ئۈچ پارچە لېكسىيەمگە دىسلايك، ياخشى كۆرمەيمەن دەپ بەلگە قويغان ئەنچۈەنتىڭنىڭ جاسۇسى، دىققەت! قورسىقىڭنى تويغۇزساڭ مەرھەمەت. قورساق تويغۇزۇش ئۈچۈن شۇ كۈنگە چۈشۈپ قالغان بولساڭ، ئەنچۈەنتىڭدىن مائاش ئېلىپ خەجلەيدىغان بولساڭ، مەرھەمەت، قورسىقىڭنى تويغۇزۇۋەر. قانداق بەلگە قويساڭ قويۇۋەرگىنكى، مەن بۈگۈن بۇ سۆزلەۋاتقان لېكسىيە، باشتا ئېيتتىم ئاپتورىنى، ھازىرقى جۇڭگونىڭ ۋەزىيىتى، ۋۇخەندىكى ۋىرۇس، ۋۇخەن ۋىرۇسى، ئۆپكە ياللۇغى، بىئوخىمىيەلىك تەجرىبىخانىدىن چىقىپ كەتتى، دېدى گو ۋېنگۇي. مۇشۇنىڭغا ئاساسەن، مەن پەقەت سوئال قويۇۋاتىمەن، ئەنچۈەنتىڭنىڭ جاسۇسى. سەن ماڭا دىسلايك دەپ نام قويۇپسەن بۇ خەۋەرگە. مەن ساڭا ئېيتاي، ئەنچۈەنتىڭنىڭ جاسۇسى، بۈگۈن مەن ئىچكىرى ئۆلكىگە ئېلىپ كەتكەن ئۇيغۇرنىڭ پەرزەنتلىرى قېنى، نەگە ئېلىپ ماڭدىڭ دەپ سوئال قويۇۋاتىمەن. دىققەت قىل مانىڭغا. 2017-يىلى 8-ئايدا خاربىن شەھىرىدە تۈزلەڭلىك رايونىدا شىنجاڭ كوچىسى 47-نومۇرلۇق ئۆيدە تاجاۋۇز قىلىنغان ياپونىيە ئارمىيىسى، تاجاۋۇز قىلغان، كەچۈرۈڭلار، تاجاۋۇز قىلغان ياپونىيە ئارمىيىسى 731-ئەسكىرىي قىسىملىرىنىڭ جىنايەت دېلولىرى كۆرگەزمىسى ئېچىلدى. كۆرگەزمىدە 731-ئەسكىرىي قىسىملارنىڭ باكتېرىيىنى ئادەم بەدىنىدە تەجرىبە قىلىشنىڭ يېڭى دەلىللىرىنى ئاشكارىلىدى. جۈملىدىن، 731-ئەسكىرىي قىسىم ياسىغان چاشقان باكتېرىيەسىنى توك ئېقىمى ئارقىلىق تۇخۇملاندۇرۇش، توك ئېقىمى ئارقىلىق تۇخۇملاندۇرۇش، ئۇرۇش جىنايەتچىلىرىنى ئىقرار قىلغان بۇ باكتېرىيەلەرنى مولۇدانىڭ بەدىنىگە ماڭدۇرۇش ۋە بۇ دېلوغا مۇناسىۋەتلىك 731-ئەسكىرىي قىسىملارنىڭ شۇ ۋاقىتتىكى سۈرەتلىك كۆرگەزمىسى قىلىندى. سۈرەتلىك خەۋەرلەرنى كۆرگەزمە قىلىندى. بۇ يەردىكى مالۇدا دېگەن، دېمەك، بۇ ياپونچە تىلمۇ، خىتايچە تىلمۇ، مەن بىلەلمىدىم. مالۇدا دېگەن بەدىنىدە تەجرىبە ئېلىپ بېرىلىدىغان ياكى پراكتىكا قىلىنىدىغان مەھبۇس. شۇ جىنايەتچى ياكى مەھكۇم قىلىنغان مەھبۇسنىڭ ئىسمىنى ياپونىيەلىك ئەسكەرلەر، شۇ ۋاقىتتا 731-قىسىمنىڭ ئەسكەرلىرى بۇلارنى مالۇدا دېگەن ئىكەن. باكتېرىيە ئۇرۇشى قىلىدىغان ئەسكىرىي قىسىملارنىڭ تەجرىبە قىلىنغان زىيانكەشلىككە ئۇچرىغان ئادەملەرنى ھاقارەتلەپ ئېيتقان ئىسمىدۇر. مالۇدا. لېكىن كىشىدە گۇمان تۇغدۇرىدىغان بىر تەرەپ شۇكى، جۇڭگو كومپارتىيەسى نېمە ئۈچۈن 70 يىلدىن كېيىن بەلكى ياپونىيەنىڭ NHK تېلېۋىزىيەسى ھۆججەتلىك فىلىم ئارقىلىق ھەقىقىي ئەھۋالنى ئاشكارىلىغاندىن كېيىن كومپارتىيە ئاندىن نېمە ئۈچۈن 731-قىسىم توغرىسىدىكى يېڭى پاكىتلارنى كۆرگەزمە قىلدى؟ باشتىكى ئاپتور قويۇۋاتقان سوئال جۇمۇ. يېقىندا تور بەتلىرىدە ئاشكارىلانغان بىئوخىمىيەلىك ھەربىي قوراللار، جەھەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ خىمىيەلىك قوراللارنى، باكتېرىيە قوراللىرىنى ۋە يۇقۇملۇق ۋىرۇس قوراللىرى، گېن قوراللىرى تەتقىق قىلغانلىقى، ياسىغانلىقى پاش قىلىندى. دېمەك، خىتاي تور بەتلىرىدە گېن قورالى، بىئوخىمىيەلىك ھەربىي قوراللارنى ياسىغانلىقى يېقىندىن بېرى، جۇمۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ يېقىندىن بېرى ياسىغانلىقى يېقىندىن بېرى تور بەتلىرىدە ئاشكارىلاندى ياكى پاش قىلىندى. بۇنىڭ ئىچىدە بىر نەچچە تارماق ھەربىي قىسىملارنىڭ ئۇزۇن يىللاردىن بېرى يۇقۇملۇق ۋىرۇس تەتقىق قىلغانلىقى، جۈملىدىن بۇ قېتىمقى ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ بوران چاپقۇنلىرىنىڭ ئېغىزىغا كېلىپ قالغان جۇڭگو پەنلەر ئاكادېمىيەسى ۋۇخەن ۋىرۇس تەتقىقاتى ئورنى ھەمدە خاربىندە تۈزلەڭلىككە جايلاشقان شىنجاڭ كوچىسى 47-نومۇرلۇق ئۆي، ئېسىڭىزدە بولسۇن. خاربىندا تۈزلەڭلىككە جايلاشقان جۇڭگو يېزا ئىگىلىكى پەنلەر ئاكادېمىيەسى خاربىن ھايۋانلار دوختۇرخانىسى، ھايۋانلار دوختۇر تەتقىقاتى ئورنى قاتارلىق، ھايۋانلار دوختۇرخانىسى تەتقىقات ئورنى قاتارلىق تەتقىقات ئورۇنلىرى پاش قىلىندى. بۈگۈن خىتاي تور بەتلىرىدە تەتقىقات ئورۇنلىرى، بىئوخىمىيەلىك قوراللارنى تەتقىق قىلىدىغان ئورۇنلار پاش قىلىندى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، خاربىندا بىر تۈزلەڭلىكتە شىنجاڭ كوچىسى 47-نومۇرلۇق ئۆي. ياپونىيەنىڭ ئۇرۇش دەۋرىدىكى قىلمىشلىرى كۆرگەزمە قىلىندى. نېمە دەپ شىنجاڭ كوچىسى دەپ تۈزلەڭلىككە چىقىپ ئىسىم قويۇۋالدىڭىز جۇڭگو كومپارتىيەسى؟